አይ ምስትብራኖ ቅርጾም ተፈታዊ ስልማት ናይ ሰማይ ተፈጥሮ ባህርያዊ ባዕሎም ንባዕሎም እናተዳራረቡ ነዛ ጸልማት መሬት ብርሃኖም ይህቡ ብርሃኖም ይዝንቡ እታዙ ወደቀት ማሕፉዳ ካብ ስራሕ ንገዛይ እናተጓዓዝኩ ፀሓይ መሪራት ንማይ ክሰት ብምባል ናብ ሓደ ሆቴል ከኣትፈትንኩሞ ብንእሽቶ ነገር ተዓንቂፈ ወደቅኩ እታ ዝዓንቀፈትኒ ፍሉይ ሕብሪ ዝነበራ ማሕፉዳያ ዝነበረት ኣድራሻን ተረኸብኩላ የለ ምስ ከፈትኩዋ $3 ሓንቲ ነዊሕ ዓመታት ዝገበረት ትመስል ደብዳበን ናብ ሓሙኽሽቲ ዝተቐየሩ ዝነቐፁ ፍዮሪታትን ጥራይ ነበራ እታ ደብዳቤ ኣዝያ መሕሚሓ ነበረት ንጹር ኣድራሻን ተረኸብኩላ ኢለ ኸፊደያ ቅድሚ 60 ዓመታት ዝተጻሕፈት ምዃና ምስ ረኣኹ ኣዝየ ተገደስኩላ ዝኸበርካ ማይክል ኢለያ ትጅምር ካብ ጓል ናብ ወዲ ዝተለኣኸት ናይ ፍቕሪ ደብዳቤያ ደጊም ክትረኽበኒ ኢልካ ይትሕሰብ ኣደይ ካብ ገዛ ምውፃእ ኸሊኣትንያ ኣዝየ ሓዚነ ዘለኹ ንሓዋሩ ኸፍቅረከየ ዝብል ትሕዝቶ ዝሓዘለት ኮይና ኣፍቃሪት ካሃና ኢላ ድማ ትዛዝም እንታይ ከም ዝኾንኩ ኣብቲ ሆቴል ከረክብ ኣይደለኹን ምናልባት ግን በጽሩ ቁጥር ደዊልካ ክንዕልል ንኽእል ንኸውን ኢላ ቁጥር ቴሌፎን ጽሒፋትሉ ስለ ዝነበረት በታ ቁጥር ደወልኩ ነታ ዝተቐበለትን ሰብ ድማ ሓና ትበሃል ትፈልጥ እንተኾይና ሓተትኩዋ እዚ ገዛ ካብ ሓደ ስድራይና ገዚእናዮ ሓና ትበሃል ጓል ድማ ነይራቶ ምስ በለትኒ ከምዛ ዝጠፍአት ኣፍቃሪተይ ዘናድ ዘለኹ እንጡይ ተስፋ ገበርኩ ኣበይ እሞ ገዛኦም ቀይሮም ኢለያ ተሃወኽኩ ቅድሚ 30 ዓመት እኳ እየ ዝብለካ ዘለኹ ኢላ ንእለታ ተስፋ የብንነቶ እሞ ወላ ናይ ሽዑ ቁርብ ሓበሬታ ይብልክን ንኣድያ ኣብ ማዕለያ ሽማግለታት ከም ዘእተወታ ጥራይ ዝፈልጥ ብምባል ስም ናይታ መናበይ ነገረትኒ ናብቲ መናበይ ሽማግለታት ምስ ደወልኩ ቅድሚ ሒደት ዓመታት ከም ዝዓረፈት ድሕረ ምሕባር ዋላ ዘላቶ ቦታ ሓበረትኒ ናብኡ ምስ ደወልኩ ድማ ንባዕላታ ጓላውን ኣብ መናበይ ሽማግለታት ምህላዋ ነገረትኒ እንታይ ዓይነት ናይ ጽሉላት ስራሕ ይሰርሕ ዘለኹ ቅድሚ 60 ዓመት ዝተጻሕፈት ደብዳበን $3 ዝሓዘት ማሕፉዳ ከረክብ ኢለስ ክንዲ ዝሸንኮለል ኢለ ክደርብያ ተዳናደንኩ ድሓር ግን ስለምንታይ ከዛ ንእሽቶ ነገር ዓንቂፋትኒ ምናልባት ናብ ዋና ኣኺ ትርከብ ደልያ ትኸውን እቲ ኸረክባ ዘለዎ ሰብ ድማ ኣነ ክኸውን እኽእል ኢለ ሓሰብኩ ናብቲ ሃናላቶ ዝተባህለት መናበይ ሽማግለታት ድማ ደወልኩ ለይቲ ምድሮ እንዳ ሽማግለታት ይድወል እዩ ሰዓት 10 ምህላው ዶ ሰብ ኢልካ ኣለኻ ብዝኾነ ቲቪ ትርኢ እንተሃልያ ክርእየልካ ኢሉ ተገርጩ መለሰለይ ምህላዋ ስለ ዘረጋገጽኩ ንጽባሒቱ በኣካል ክኸይድ ብምሕሳብ ይጽዋዓያ ከይተገደስኩ ቴሌፎን ዓጽየያ ኸድኩ ንጽባሒቱ መኪና የልዕለ ናብቲ ቦታ ኸይደ እቲ ጉዳይ ዝሓበርኩዋ ኣላይት ድማ ሒዛትኒ ናብ ሃና ኸደት ኣዒንታ ብልጭልጭ ዝብሉ ብሮራዊ ሕብሪ ዘለዋ ፀጉርን ሞቕፊ ሽኽታን ዘለዋ ሰበይቲ እያ ምንፀይ ሓቢረኻ ነታ ደብዳቤ ኣቐበልኩዋ ንብዓታ መቑፃፀሪ ይነወሮን ንሳ ምዃና ስለ ዘረጋገጽኩ ንዓይ እውን ንብዓት ሰዓረኒ ነዊሕ ድሕረ ምስትንፋስካ እዚኣ እታ ናይ መወዳእታ ርክብናያ ነይራ ምስ ማይክል ሽዑ ጓል 16 ዓመት እየ ነይረ ኣደይ ድማ ኩነታትና ስለ ዝፈለጠት ካብ ገዛ ምውፃእ ኸሊኣትኒ ቀልጢፍና ገዛ ስለ ዝቐየርና ድማ ደው ኢላ ኣይረኸበንን ይኸውን ከመይ መልኩዕን ተፈቃርን ሰብ ነይሩ መስለካ ኢላ ኣብ ዝኽሪ ሰጢማ ስቕ በለት ሰሚዕኻ ኣለኻ ንሱ ዓዝዩ ዓብዪ ሰብ ነይሩ በጃኻ ብገለ ትረኽቦ እንተኾይንካ ወትሮ ብሓሳበይ ከም ዝመላለስ ንጎሮ ኢኻ ክሳብ ሕጂ ኣዝየ ዘፍቅሮ ኢላትኒ ተዳፋነቐት ተኣምን ዲኻ ንዕኡ ክትክእ ዝኽእል ሰብ ስለ ዘይረኸብኩ ክሳብ ሎሚ ኣይተመርዓኹን ኢላ ንብዓታ ቀጸለት ከምኡ ዓይነት ሰብ ክረክብ ኣይክእልን እየ ምስ በለትንኻ ኣነ እውን
نزنبورم فقر بقمتي كسؤلو أب حسب أتوخو نتا محفودانا ملست اللي دما حادرخا انت رخيب كاي مت انكن دي كم زفقرون قوريخا أب قال مئليش ما قلتاتي زهلو خمس خماي إلا توسخ السخم هبتني نتا محفودا أبي دحيزة زي بصحو منابي شما قلتاتي نبرن أب حنت منابي نعاتو قغا إذا محفودا ناي مايكل جولدستاين ياخدكونا اللوه بزي زرفرف زبالة قيح تانتيل على لي يالخو كل جزية تدفع أنا تراي سلسة جزية رخيبي هيبي اللخو بلني اتوارديا أبي يالو مايكل حجي تهوي خحتي تيو برقص زي أصنا تاخدكونا اللوه أنا تصبق قرن دي زلاليا كل جزية تدفع إلو كلاليا سلزغ على استحبنا خمسل زربنا وحلي ومحجة بيلو باموي كلنا تعاكبنا ختما وصينا نيرنا فلوت شعيط فوق زخون حلولو قصله حجي طريا بيلو إلي عاوله قسبلاي تربص مسرا ابي كيكيد تعمصيص ينبب زهلو مولو معالت خنبب يزوعل ابي خاخر خيبكايا نعقلي زفتاتن عجوجو وسخه ولا حنت خيملس كله افتيت ادمتكوا كيدبل أبتو شمن تلك عباس يلفانا وني نحنت خابتن علي ترخيبه مس مايكل كترخبن نحتت كوا أبت من بخفلي زهلو مولو معالت مس مصحافي قالسو نساون من ناوح زربا وسخت اللي بإيدان أبت خفل مس ملكتت اللي نبينين أبت خفل قدكو صنح إلى سعابتني كي تقدستك أتا جولدستاين محفودات في خديخة بلتو جبوها سسيلو أنتو وقت فيه يالو مخا رخيبكي أنت غونك مجم جدن مقشش لك بلا مزقاشا محفودا رخيبه يبلا لمو رأياسك إلى قبلتو وناتيا زحاتت كان مقشش كهبكاي بلني دحاني غني لي جن أدراش أخرج كبيلة نتادب داب مسنبب كواس أنبيبكايا يلبسن بعد بدد بلا يغرتا وانا اخرك كبيله بتا تليفونكا نهنا رخيبيا الى يوتحتي لا حنانا بيوت كمي الله كساب حجرو بصبغتالا بجخا نغرني نابله كم قول علم منني كم قدم بصبغتالا بلكو غص خنبب نافتنكو ابي الله بجخا تليفون ابن نخدول الله ازي زفكرانيره نزادب داب مسددت اللي كل مورالي عريبو كسبلوم عزيز افكرا متكاتا سلا زي بالله كسبلوم يتمرعخون مسبلني زحلم زلو خوين تسمعني مو باكل زي وسدكا الي فقاد خي سمعكو بقسبلكو تتحيزنا دما خدنا اتي على تحيزاتنا خا نابتهنا بينا خوينا تلفزيون تريولو زنبرت كفلاتنا هنا تفلت يرون السبعي بلتا اتعلايت ناب مايكل ناملكتت منصر معراريات امتتو ولا حنت قال غنا يوصتن مايكل هنا تذكرني دخي انا مايكل يا بلا بحوس حشخشخ اي امنني بلتو نتون قالات تصعيراتو صوم زلانا مسلت مايكل مالت تناتي مايكل كاولتو ناب اغصو دحرم سغام خا كلتيوم تحققوا يفهم حدث مسلو أنا نتعالايتن نبعاتنا مقوصصار سانا بصحي انت لك زي فصم ነገር የለም በልኩ حوس نبيني دحر سلسته سمنات كابت معلي شماغلتات سلك تدولني مايكلن حنان سنبتكم رعاو ስለዝኾኑ ከይተተርፍ ዝብል ድማ ነበረ ኩሎም ማሕበረሰብና ይክልትዮም معلي شماغلتات ዝተሳተፉ ኣዝዩ ጉር መርዓ ድማ ሓለፈ ود 79 عامت مرعون وال 76 عامت مرعاتن دحر 3 عامت ترخيبهم ابستمر عولو لك خم تخفالله يخلو زنبروا ود 10 عامت قال 10 عامتن يمسلو نبرو تفصمه سلام زخبركم تخاتلت ستور برودكشن نايلو معنت تحستنا نزمسل نيرو تسفا يقبر انجي غيركم ما تكونوا تسفا يقبر فتيكم ما تكونوا نزازانتا بمقصال كن ابزي channel بليز حدش تخونكم سبسكرايب غورو نزي فيديو خامتنا بكل خبصح لايك هابو حتى ريتو نغفيتا تحليكم كا ابو تا كومنت
ክትገድፉልና ብልቢ ንምሕፀነኩም ዝተረፈ ግን ፕሊስ ላይክ ግበሩ ላይክ ወላ ሓንቲ ይትኽፈላን እያ ቴንክ ዩ was the key.